نوکتریں حال، کوئٹہ ءَ محمود خان اچکزئی ءِ لوگ ءِ سرا چاپہ جنگ ءِ ہلاپ مروچی کوئٹہ ءَ شٹ ڈاؤن ہڑتال بوتا۔ درائیں بیپاری بنجلاں ہوار دکان بند بوتگاں۔ ہشت دکان ءِ پچ کنگ بوتا۔ آ گل ءِ کارکناں زوری بند کتگاں۔ بیپاری مردمانی گوشگ انت رمضان آیگ انت، ایشی ءَ چہ مارا سک تاوان بیت۔ سرکار وتی جیڑہاں گیش گیوار بکن، کاروبار ءَ پچ کنگ ءِ اجازت بدنت۔ نوکتریں حال، کوئٹہ ءَ محمود خان اچکزئی ءِ لوگ ءِ سرا چاپہ جنگ ءِ ہلاپ مروچی کوئٹہ ءَ شٹ ڈاؤن ہڑتال بوتا۔ درائیں بیپاری بنجلاں ہوار دکان بند بوتگاں۔ ہشت دکان ءِ پچ کنگ بوتا۔ آ گل ءِ کارکناں زوری بند کتگاں۔ بیپاری مردمانی گوشگ انت رمضان آیگ انت، ایشی ءَ چہ مارا سک تاوان بیت۔ سرکار وتی جیڑہاں گیش گیوار بکن، کاروبار ءَ پچ کنگ ءِ اجازت بدنت۔